اهي اسان جا جيڪي ڪيسز جا فائنل ڪمنٽس هوندا آهن اهي ٿيندا آهن اهو هر وڪيل جيڪو پنهنجو ڪمنٽس ڏيندو آهي ته ايترو ٽائيم وٺندو آهي. اڇا ڇا ٿا سمجهو اڃا ڪيترا جيڪي ان تي هاڻ ته ٻئي سال جي ٻي ٻي تاريخ. ٻئي سال يعني 2026 جي 2 تاريخ. ها. صحيح. اڄ اڄ جيڪو آهي سو ڪهڙي تاريخ ملي سر؟ چيم نه ته جنوري 2 تاريخ نئين سال جي ٻي تاريخ. صحيح. ها الا. 2026 تي هلندو يا اڳتي هلائيندوسين. ادا اسان چئون ٿا اڄ ئي جان ڇڏايان پر جج صاحب جيڪي تاريخ ڏني اٿن اسان ڪجهه ڪونه ٿا ڪري سگهون. وڪيل صاحبان هيا انهن جو هڪڙو وڪيل رهيل هو جن جا آرگيومينٽس هليا پئي ان ڪمپليٽ ڪري ڇڏيا ۽ هاڻي جيڪو ڪيس جو اسٽيج آهي ان ۾ اسان جا مطلب ڪمپليننٽ سائيڊ جو جيڪو وڪيل صاحب آهي ان جا فائنل آرگيومينٽس رهن ٿا جيڪي اسان نيڪسٽ هيئرنگ کان اسٽارٽ ڪنداسين ٻه تاريخ ڏني وئي آهي اسان کي ڪمنگ منٿ جي ته انشاء الله اسان جي اها ئي ڪوشش هوندي ته جلد از جلد انهن کي اسان آرگيومينٽس کي پورو ڪيون ته جيئن ڪيس فتويٰ جي طرف وڃي ۽ الحمد لله ڪيس جيئن ته مان هميشه چيو آهي ته سٺي طريقي سان پروسيڊ ٿيو آهي ۽ پر اميد آهيون ته انشاء الله انصاف ٿيندو هڪڙو پريسيڊنٽ سيٽ ٿيندو هڪڙو ايگزيمپل قائم ڪيو ويندو ته جيئن اڳتي جي لاء سنڌ ۾ هي جيڪي زيادتيون ٿين ٿيون ظلم ٿين ٿا اهي بند ٿين سردارن جي طرف کان ٻي شيء هن ۾ ايڊ آن ڪرڻ چاهيندم ته جيڪي منهنجي منهنجا ميڊيا جا ڀائر آهن انهن کي مان جس پيش ڪيان ٿي خاص ڪري دادو ضلعي جا ڇو ته ڏسو صبح کان وٺي هي ڪيس پروسيڊ ٿيو آهي ۽ حق سچ جو ساٿ ڏيڻ اگر تان هتي اڄ پهتا آهيو ته ان ۾ تان کي سلام پيش ڪجي ٿو ۽ اها اميد رکجي ٿي ته اڳتي به جيڪو آهي سو تان مظلومن جو آواز بڻجندو سو اسان پر اميد آهيون ته انشاء الله انصاف جيڪو اسان جو حق آهي اهو اسان کي حق ڏنو ويندو ته جيئن اڳتي جي لاء ظلم ۽ زيادتيون بند ٿين. جي بلڪل جوابدار ڌر جا جيڪي به وڪيل صاحبان هيا انهن پنهنجا آرگيومينٽس ڪمپليٽ ڪري ڇڏيا مڪمل ٿي ويا هاڻي جيڪي آرگيومينٽس رهن ٿا اهي فقط اسان جي پاسي جا رهن ٿا جيڪي به اسان جي ڪوشش هوندي ته جلد از جلد ڪنڪلوڊ ڪيون ته جيئن اسان جي ڪيس جي جلدي فتويٰ اچي وڃي ڇو ته هي ست سال ڪمپليٽ ٿيا جنوري ۾ ايندڙ جنوري ۾ اٺون سال اسٽارٽ ٿيندو ۽ تان ڏسو ته ٽرائل ۾ اٺ سال هي ڪيس هليو آهي پر اسان هڪڙو حوصلو ۽ همت جيڪو آهي سو ڪري بيٺا آهيون ۽ انشاء الله آخري حد تائين هن ڪيس ۾ اسان جيڪو آهي سو بيهنداسين پر اميد آهيون ته سردارن کي ڦاسي جي ڦندي تائين پهچايو ويندو.